Bonjour mes chers élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم غادي نشوفوا une leçon de grammaire اللي عندنا في لاباج 60 من الكتاب المدرسي لو نوفيل اسباس دو فرونسي المستوى الرابع ابتدائي. الدرس ديالنا العنوان ديالو هو لو جونغ اي لو نومبر. لو جونغ هو النوع، لو نومبر هو العدد. لو جونغ كنقصدو به يعني لو نون اسكيلي féminin ou masculin. Le nom ديالنا واش مؤنث ولا مذكر. Le nombre يعني العدد ديالو est-ce qu'il est singulier ou pluriel مفرد أو جمع. J'observe et je découvre. مريم إدريس aime la lecture. مريم وإدريس يحبون القراءة. Ils achètent des livres et des bandes dessinées. يشترون كتبا وقصصا مصورة. Ils participent souvent à des ateliers de lecture et de théâtre. ويشاركون دائما في ورشات للقراءة والمسرح. La première question, de qui parle le texte? على من كيتكلمنا النص. On cherche des personnes. Ce sont Mariam et Idriss. Le texte parle de Mariam et Idriss. انت في لو ليفر ديال في الكاي ديكزيرسيس ديالك كتكتب لا ريبونس كومبليت. انا ما عنديش هنا ليسباس. غادي دير لو تكست بارل دو مريم اي دريس. à quoi participent les deux enfants يعني فاش كيشاركوا هاد الطفلين بجوج. ils participent souvent à des ateliers de lecture et de théâtre. كيشاركوا في ورشات ديال القراءة والمسرح. ils participent à des ateliers de lecture et de théâtre والمسرح. D'accord? Ils participent à des ateliers de lecture et de théâtre. Je réfléchis et je comprends. Combien y a-t-il de phrases dans le texte? هاد النص هذا شحال عندنا فيه من جملة؟ غادي نحسبو. غادي نبداو من هنا من لا ماجيسكول مريم. غادي نوقفو حد لو بوين. يعني la phrase commence par une majuscule et se termine par un point. هيا la première phrase. La deuxième كتبدا ils achètent حتى البوند ديسيني. هادو ils participent jusqu'à la fin du texte. Donc il y a 3 phrases. 3 ديال الجمل. Trois phrases. Il y a 3 phrases. Je fous la question suivante. Relève dans le texte les noms communs et écris-les. غادي نستخرجوا من النص الأسماء المشتركة ونكتبها هنا. قلنا لي نون كومون ديجا شفنا هاد لا لوسون هادي ولا ديجا تكلمنا عليها. قلنا لي نون كومون هما الأسماء المشتركة بحال لو ليفر لا ميزون لو كارطابل لو ستيلو. داكور. وكيقابلوهم لي نون بروبر الأسماء الخاصة ولا الشخصية بحال لي نون ديال لي بيرسون ديال الأشخاص. les noms des villes et les noms des pays, des continents. D'accord? Ce sont des noms propres. الآخرين اللي كيبقاو لنا كلهم ce sont des noms communs اللي كتقدر دير قدامهم un déterminant. نجيو هنا لو تكست ديالنا ونشوفوا les noms communs اللي عندنا. مريم إدريس هادو ce sont des noms propres. بحال مريم إدريس هادو أسماء خاصة. aime la lecture. La lecture c'est un nom commun. قدامو لا عنده un déterminant. La lecture. كتبوها هنايا. القراءة la lecture. زيدو نكملو التكست ديالنا. ils achètent des livres. Des livres c'est un nom commun. Des livres, des bandes dessinées. هادو ce sont des noms communs. كنقدروا نديرو قدامهم des déterminants محددات. Des bandes dessinées.
ياك. Il participe souvent à des ateliers. Atelier, c'est un nom commun. Des ateliers. Des ateliers de lecture. La lecture déjà كتبناها. Et de théâtre. غادي نكتبو هنايا le théâtre. Le théâtre, c'est un nom commun. Ça fait, نشوفو دابا la question suivante. Devant quel nom peut-on écrire un ou le؟ يعني قدام إنا اسم نقدروا نكتبوا un et le. يعني هذا c'est un déterminant masculin singulier ديال المفرد. كنديروه قدام شي اسم مذكر مفرد. نشوفوا هنايا la lecture. La lecture c'est déjà féminin عنده لا ما عندوش le. Des livres. Des livres هذا في البلوريال لو سينغولي ديالو هو لو ليفر. داكوغ هذا نقدروا نديرو قدامو ان ليفر ولا لو ليفر. صافي غادي نكتبو هنايا ليفر. صافي قالك كاين نوع غادي نقولو ليفر نقدروا ندير قدامو ان ولا لو. دي بوند ديسيني هذا السينغولي ديالو كنقولو اون بوند ديسيني دونك سي féminin. Des ateliers. Des ateliers في le singulier في المفرد كنقولوا un atelier ولا l'atelier. donc atelier نقدروا نكتبوا قدامه un. كتبوها هنايا atelier. et théâtre. le théâtre نقدروا نكتبوا قدامه le théâtre. d'accord. ندوزو la question suivante. relève les noms communs. استخرج الأسماء المشتركة qui représentent une seule chose. Un seul objet. Comment les reconnais-tu؟ يعني شنو هما الكلمات؟ قلنا شنو هما الكلمات اللي كيمثلوا لنا حاجه وحده ولا واحد الشيء ولا ان سول اوبجي يعني شيء واحد. داكوغ. وكومون لو ريكونيتو. غادي نجيو لي مو ديالنا لي نون ديالنا اللي استخرجنا وغادي نشوفوا منهم شنو هما الاسماء اللي كيمثلوا لنا حاجه وحده يعني بغاو يوريونا زعما le singulier une seule chose. بحال هنا la lecture هادي elle représente une seule chose. la lecture عرفناها comment les reconnais-tu عرفناها بهاد لو déterminant هذا c'est un déterminant كنديروه devant un nom masculin féminin singulier. d'accord يعني مفرد مؤنث. غادي نكتبو هنايا lecture. ولا un seul objet. des livres هذا pluriel. des bandes dessinées هذا pluriel. des ateliers. le théâtre. donc théâtre il représente une seule chose حاجة وحدة. comment le reconnais-tu؟ باش عرفناهم بأنهم كيمثلوا لنا حاجة وحدة car ils sont précédés بun ولا bleu. صافي غادي نديرو ils sont précédés. كتبها هنايا هاد لي مو هادو ils sont précédés par la lecture مسبوقة بلا و le théâtre مسبوقة بلو. هادشي باش عرفناهم بأنهم كيمثلوا لنا حاجة وحدة يعني singulier حاجة وحدة مفردة. نشوفوا la question suivante. relève les noms communs qui représentent plusieurs choses plusieurs objets. دابا غادي نشوفوا الاسماء اللي كتمثل لنا الجمع يعني بزاف د الحوايج اللي كيمثلوا لنا بزاف د الحوايج وبزاف ديال الاشياء. غادي نشوفوا هنايا في لي نون ديالنا دي ليفر. دي ليفر هادي il représente plusieurs livres يعني بزاف ديال الكتب. livre. des bandes dessinées. غادي نديرو لهم لي ديتيرمينون ديالهم انا نسيتهم هنا. des livres. des bandes dessinées.
des bandes dessinées, il représente plusieurs bandes dessinées et des ateliers. ورشات. Des ateliers. D'accord? Comment les reconnais-tu? باش عرفتيهم. La même chose, ça هما ils sont précédés par des ولا تقدر تكون حتى les. D'accord? غادي نديرو ils sont précédés par des. D'accord? عرفنا بانهم كيمثلوا لنا بزاف د الحاجات لانهم مسبوقين par le déterminant des وهذا le déterminant كنديروه devant les noms qui sont au pluriel. نشوفوا دابا لا ريغل ديالنا هنايا ils sont précédés خصنا واحد الاس ديال البلوريال ils sont précédés. شوفوا je retiens on reconnaît le nombre d'un nom à l'aide de son déterminant. يعني كنتعرفوا على يعني لو نومبر العدد ديال واحد الاسم يعني واش سانغولي ولا بلوريال بمساعدة المحدد ديالو. Les noms devant lesquels on peut mettre un, une, le, la et l'apostrophe sont des noms singuliers يعني مفردة. يعني الأسماء اللي نقدروا نديروا قدامهم un, une الأسماء اللي تشوف قدامها un ولا une ولا le ولا la ولا elle هذه من تكون قدامها شي نوع عنده كي كومونس باغ اون فويل كنديروا هذه هم أسماء يعني مفردة بحال ان فيستيفال. دابا لقيتي فيستيفال ولقيتي قدامها ان غادي تعرفوا بانه سي ان نون سينغولي مفرد. لا ميم شوز بور لا فيت. لا فيت غتشوفها لا فيت غادي تقول لك لا ميتريس هاد لو نون واش سينغولي ولا بلوريال غادي تقول لها سينغولي. غتقول لك كومون لو ريكونيتي يعني باش عرفتيه غتقول له عندها لا لو ديتيرمينون لا. داكوغ. لي نون devant lesquels on peut mettre les des والاسماء اللي نقدروا نديروا قدامهم لي ولا دي كي دايرين سون دي نون بلوريال جمع. هادو مفردين وهادو مفرد وهذا جمع. دي زانفيتي هاشتي دي زانفيتي وكنديروا اس البلوريال. لي كادو درنا لو ديتيرمينون او بلوريال وكنديروا اكس ديال البلوريال صافي الجمع. on reconnaît le genre. دابا غادي نشوفوا لو جونغ. دابا شفنا لو نومبر العدد واش واحد ولا اكثر من واحد ولا بزاف. هنايا لو جونغ يعني النوع واش مؤنث ولا مذكر. لو جونغ دان نون على l'aide de son déterminant عاوتاني حتى هو باش كنعرفوه بالمحدد اللي كيكون قدامه هو اللي كيعطينا داك لو نون واش ماسكولين ولا فيمينين. par exemple les noms devant lesquels on peut mettre le un sont des noms كي دايرين ماسكولين. يعني الاسماء اللي نقدروا نديروا قدامهم لو ولا ان هم اسماء يعني مذكر بحال لو ديفي ان ليفر. شتي كتشوف ان كتعرف بان ليفر سي ان نون ماسكولين. كتشوف لو كتعرف بان ديفي سي ان نون ماسكولين. لا ميم شوز هذا نقدروا نديروا لو ليفر ولا ان ليفر يعني سي ان ديتيرمينون ديفيني ولا انديفيني. les noms devant lesquels on peut mettre la ولا une sont des noms féminins. والاسماء اللي كنقدروا نديروا قدامهم لا ولا une هم اسماء يعني في المؤنث féminin. par exemple la cérémonie, une festivité, la maison, une table, une trousse. d'accord. كاع الاسماء اللي نديروا قدامهم لا ولا une ce sont des noms féminins يعني اسماء في المؤنث. داكوغ مي شيرز élèves هكا نكونوا سالينا لا باج ديالنا 60. في لا بروشين سيونس ان شاء الله غنديروا لي زيكزارسيس.